من الطاف بلوچ، مرچی مئے مختصریں یک پوڈکاسٹ ما ریکارڈ کنگا آں کہ مئے مہمان ایں نیشنل پارٹی ءِ مرکزی سیکرٹری جنرل اور پی بی 25 کیچ 1 ءَ چہ گچینکاریاں بہر زوروکیں امیدوار واجہ جامان بلیدی صاحب۔ واجہ ما ترا وش اتک کناں وتی مراگشا۔ مہربانی، مہربانی۔ سر مارا بگوش کہ موجودہ صورتحال ءِ توکا کہ گچینکاری بوگا ہاں، نیشنل پارٹی بلوچستان ءَ و خاصیں صورت ءَ مکران ءَ ایونٹ ءَ را چہ وڑا چاری؟ اچھا، نیشنل پارٹی سرپد بی کہ اے وہداں بلوچستان ءَ کہ پالیٹکس ایں، آ یک انچیں فیزے ءِ تہا ایں کہ آ ما سرپد بیں کہ آئی ءِ یک نوکیں ٹرنے ءِ زورگ ءِ پوزیشن ایں۔ بچا اگاں ما سرپد بیں کہ نیشنل پارٹی ءَ کہ بلوچستان ءِ اے پولیٹکس ءِ توکا اے وہداں کہ اے مشکلیں صورتحال ءِ توکا اگاں کامیابی حاصل کت، تو ما سرپد بیں کہ ہما پالیٹکس کہ مرچی 2002 ءَ چہ کہ شروع بوتگا بلوچستان ءِ، و بلوچستان ءِ پالیٹکس ءَ را استیں خراب کنگ بو، بلوچستان ءَ یک جنگے و مشکلے مان کنگ بو، بلوچستان ءِ پولیٹیکل ماحول ءَ را تباہ کنگ بو و بلوچستان ءِ ہما نمائندگی کہ اسلام آباد ءَ و کوئٹہ ءَ صوبائی اسمبلی و قومی اسمبلی ءَ بوگا ات، ہما یک قد کاٹے، یک وقارے، یک ڈگنیٹی ءَ گوں پالیٹکس ءَ آئی ءَ را کہ خراب کنگ بو۔ تو من سرپد بیں مرچی یک انچیں پوزیشنے ءَ ما اتکگیں۔ اگاں بلوچ ءَ مرچی وتی ووٹ ءَ را، وتی مینڈیٹ ءَ را صحیح استعمال نہ کت، تو من سرپد بیں آ باز یک خوفناکیں و خطرناکیں نتیجہ یے بی۔ اگاں بلوچ ءَ مرچی وتی قومی و وطنی ضرورتاں سرپد بو، پالیٹکس ءِ توکا یک اہمیں رولے ادا کو و وتی نمائندگی ءَ را برقرار کو، تو ما سرپد بیں کہ بلوچ پالیٹکس ءِ توکا یک نوکیں تبدیلی یے کیت۔ آ تبدیلی پدا ریوائیو کاں من سرپد بیں نیپ ءَ را، و ریوائیو کاں ادے بنیادی کہ کوہنیں اسٹرگل بوتا، جدوجہد بوتا، تحریک بوتا کہ آئی ءِ بلوچ کلچر، ثقافت، ادب و حقوقاں گوں وابستہ بوتا، آئی ءِ نیمگا رو و بلوچستان ءَ را پدا چرے جنجال ءَ، چرے آس ءَ، چرے جنگ ءَ پہریزیت و دیم پہ مذاکرات ءَ رو و یک نوکی، نوک سرا پدا یک استیں ریکنسیلیشنے کنت و بلوچ ہر جاگہ کہ نقصان ءَ شتا، آئی ءِ نقصان ءَ در کنگ ءِ واسطہ یک باز مزنیں پلاننگے کنت و من سرپد بیں یک پیش رفتے کنت۔ نوں اے بلوچ ءِ، بلوچستان ءِ، اے بلوچ ءِ سرا یک من سرپد بیں یک انچیں پیریڈے اتکا کہ آئی ءِ فیصلہ کنیں پیریڈے کہ آئی ءَ را نوں اے فیصلہ کنگ کپیت۔ جی سر، تو بگوش کہ پی بی 25 ءِ تو کہ اودا کینڈیڈیٹ ئے، آ اود ءِ بنیادی مین ایجنڈا، مین ایشوز، مسئلہ، جیڑہ، جنجال چی آں اے وہد ءَ تو چی سرپد بئے؟ بچار پی بی 25 من سرپد بیں اے وہدا مزنیں جنجالے و مشکلے آئیں۔ پی بی 25 ءِ گیشتریں علاقہ تو گوشت کنے، چو در و گور علاقہ، کوچگ و گیابانیں علاقہ ہاں۔ اودا زندگی ءِ بنیادی سہولت تقریباً نیستاں۔ و ایشی ءِ باوجود ہم بلے یک حدے ءَ مردماں، زاگاں، ماساں، پساں مزنیں محنتے کتا کہ ایجوکیشن ءِ توکا یک مقامے گپتا۔ بلے ریاست ءِ نیمگا، حکومت ءِ نیمگا یا نمائندہانی نیمگا نہ شیمیں تعلیمی ادارہ جوڑ، نہ تعلیمی ادارہ نہ سپورٹ کنگ بوگا ایں اور نہ ہیلتھ سیکٹر ءَ اودا کوئی کارے بوگا ایں۔ و نا کہ روزگار ءِ معاملاتانی سرا توجہ دیگ بوگا ایں و نا کہ اودا انفراسٹرکچر ءِ سرا توجہ است و نہ ایگریکلچر ءِ سرا توجہ است۔ تو حیران بئے، اے انچیں یک مضبوطیں و شریں علاقہ ءِ ایگریکلچر ءِ بنیاد ءَ، کاروبار ءِ حوالہ ءَ، ایجوکیشن ءِ حوالہ ءَ، بلے مرچی تو حیران، اے گپا ما گوشگا عجیب بی کہ نہ شیمیں اسکولے است، نہ ہاسٹلے اسکولانا است، نہ جنکانی مضبوطیں ادارہ یے است، بلکیں آ درائیں بنیادی کہ انسانی ضرورتاں آہاں چہ زبہریں۔ کمیونیکیشن ءِ حال اشیں، چہ درستاں خراب ترین راہ و راہبند آ پی بی 25-1 آہاں۔ گوستگیں 5 سال بزورے یا ساری ءِ 5 سال بزورے، اے نمائندہ کہ مئے بوتگاں، آہاں ہچ وڑیں توجہ ءُ کارے نہ داتا۔ تو مسئلہ گیش چہ گیش بوتگاں۔ ہما اسپتال کہ 10، 15 سال ساری بہتر بوتا، تو گوشت کنے آر ایچ سی بلیدہ بیٹ، مرچی آئی حالت ہم خراب تریں۔ دگہ ہاسپٹلانی حالت و نہ بوگ ءِ برابر ایں۔ اے دیما روئے تو کولواہ ءِ بیلٹا چارے انچوشیں، پیدارکا چارے و ترا گریوگ کیت ایں۔ او نمائندہاں من سرپد بیں، مئیگاں ایشی ءَ را ہچی توجہ نہ داتا۔ او روزگار ءِ حوالہ چونکہ اے بارڈر ءِ یک ایریا اے، او ایشی ءِ مخلوق ءِ درائیں کاروبار گوں بارڈر ءَ ایں۔ تو بارڈر ءِ سرا ہم، بارڈر ہمینچو آئی گیٹ یا گوں ایران ءَ منسلکیں علاقہ انچو دور آں کہ اودا روگا مردم عذاب باں، روڈ کچا ہاں، ہچ ترقیاتی عملیں روڈانی انچو باز آں۔ گوشاں فلانا روڈ جوڑ بوگا، اے روڈ جوڑ بوگا، ایشی سرا 7 ارب آں، ایشی سرا 15 ارب آں، بلے عملاً تو بلیدہ ءَ زورے، بلیدہ، تربت ہوشاپا زورے، پدا ہوشاپا چہ دیما رئے تئی کولواہ علاقہ ءَ، تو اودا ہچ وڑیں کارے نے۔ انچو لگی کہ مئے حکمراناں ہرچی کہ فنڈے رستا تو اے 5 سالا 700 و چیزے ارب روپی بلوچستان ءَ اتکا۔ و 30 ارب ءِ کچا اے مئے کہ علاقہ ءِ نمائندہ گوشی کہ من آورتا 38 ارب، بلے تو عجیب و غریبیں بندات کتگاں، نہ شیمیں بندے، نہ شیمیں ایگریکلچر چینے فارمے۔ تو حیران بے یک ایگریکلچر فارمے پی بی 25 ءَ نے، یک شیمیں اسکولے پی بی 25 ءَ نیستیں۔ کالجاں دو، کالج و ہمودے مردمانی یا کہ اے محنت ءَ تو گوشت کنے بلیدہ ءِ و ہوشاپ ءِ مردمانی کہ آ وتی کالج آباد کتگ انت و زندگ کتگ انت، بلے نہ اودا ہاسٹلے، نہ مردمے رہائش ءِ انتظامے، نہ ٹیچرانی نندگ ءِ انتظامے، ہچ وڑیں فیسلٹیز نے۔ کاروبار و درو اشاں مافیا ءِ دستا ایں، مخلوق محنتا ایں، کٹی پہ دگرا۔ اے صورتحال ایں۔ اچھا سر، اے وہد ءَ چونکہ تو وت گچینکاریاں بہر زرتا، اے عمل ءِ حصہ ئے، تئی خیال ءَ اے وہد ءَ بلوچستان نیشنل پارٹی ءَ اے حلقہ ءِ توکا تئی حق ءَ جار جتگ و آئی وتی کینڈیڈیٹ ودڈرا کتا۔ ہمے وڑا جمعیت اہل حدیث ءَ، حق دو تحریک ءَ، نون لیگ ءَ، نون لیگ ءِ خاصیں سپورٹ شمارا گون ایں۔ دگہ یک مسلم لیگے ہستیں کہ مرکزی مسلم لیگ آئی ءَ گوشاں، آئی ءَ ہم شمئے حق ءَ نشتہ وتی کینڈیڈیٹ نادینتا، ڈاکٹر اسماعیل صاحب ءَ بھی اعلان کتا۔ نو مطلب انچو بھروسہ اعتماد چدو پیش دگہ کینڈیڈیٹانی حق ءَ کسے ءَ اے پیمانہ ءَ امید نہ داشتہ و نہ نشتگاں۔ ایشی ءَ را تو چے وڑیں میسج پہ وت سرپد بئے؟ من سرپد بی کہ مئے اے ریجن ءَ کہ پولیٹیکل اویئرنیس ایں آ باز گیش بوتا۔ ادا نوں دو قسمیں کینڈیڈیٹ باں، یکے عوام ءِ و عوام ءِ ووٹ و عوام ءِ باورداری ءَ، پولیٹیکل پارٹیانی باورداری ءَ، یکے سرکار بادشاہ ءِ باورداری ءَ۔ چونکہ اے مقابلہ کہ ادا بوتا گوستگیں 2018 سرکار بہادر ءِ گوما بوتا و آئی کینڈیڈیٹ بوتا، ٹپا جتا، پولنگانا بند کتا و زبردستی آورتا۔ آنی اے 5 سالہ کارکردگی ءَ مردم انچو بیزار آں۔ درائیں پولیٹیکل فورسز، درائیں پولیٹیکل پارٹی، درائیں مذہبی پارٹی، درائیں مخلوقات۔ تو من سرپد باں کہ اے رندی پدا کہ نیشنل پارٹی کہ اتکا، چون 2018 ما احسان ءَ زرتا، تو درائیں مردمانا یک امیدے گندگا پیداک ایں۔ اے پنچ شش پولیٹیکل پارٹی ءَ باقاعدہ حمایت ءِ اعلان کتا و ایشی ءَ چہ ابید مردماں منی ہیال ءَ ہر شہرا تو روئے، مردمانی یک مزنیں سپورٹی و حمایتی۔ آئی ءِ بنیادی وجہ ہمے مردمانی کارکردگی ایں کہ 5 سال ءَ آہاں اے علاقہ ءِ ہر چیز ءَ را برباد کتا۔ کرپشن انچیں مزنیں کتا، لاتیں بچکاں، لاتیں ٹھیکیداراں، یک مخصوصیں ٹولہ ءِ لابی ءَ آئی ءَ را گون بوتا و آ ترتا و آئی ءَ استیں درائیں پروجیکٹاں برباد کتا۔ یعنی ہرچی بندات، پیسہ، روڈ سیکٹر ءَ ہرچی کہ اتکگاں، مزنیں مزنیں پروجیکٹ بوتگاں، آ درائیں پروجیکٹ استیں کرپشن ءِ نظر بوتگاں۔ مردم نوں بیزاراں، مردم نوں بہتری ءِ نیمگا قدم ایر کنگ لوٹاں، مردم ایجوکیشن لوٹاں، مردم ہیلتھ لوٹاں، مردم پہ وتا راہ لوٹاں، مردم چو پلگاری لوٹاں، صافیں کاروبارے لوٹاں۔ اے بنیادی ریزن ءَ من سرپد بیں۔ درائیں مردماں مئے سرا اعتماد کتا، نیشنل پارٹی ءِ سرا، آئی لیڈرشپ ءِ سرا، کہ آئی ءَ را یک پولیٹیکل پلانے و یک ویژنے گونے۔ بلوچستان ءِ حوالہ ءَ نیشنل پارٹی ءَ را یک ویژنے گونے کہ بلوچستان ءِ کہ اے وہدا کہ صورتحال ایں، آئی سیٹلمنٹ ءِ آئی ءِ باقاعدہ را پلانے است، ایگریکلچر ءِ آئی ءَ را پلانے است، بارڈر ءِ آئی ءَ را پلانے است، سی پیک ءِ حوالہ آئی ءَ را ویژنے است، گوادر پورٹ ءِ حوالہ آئی ءَ را ویژنے است، و ایجوکیشن، ہیلتھ، ایگریکلچر، معدنیات، درائینانی سلسلہ ما سرپد بیں۔ نیشنل پارٹی بلوچستان ءِ حوالہ ءَ واحد پولیٹیکل پارٹی ایں کہ آئی ءَ یک مضبوطیں پولیٹیکل، سوشل و اکنامیکل پلانے داتا کہ بلوچستان ءَ را چون بے روزگاری ءَ کشگ بی، بلوچستان ءِ ایگریکلچر ءَ را چون ڈیولپ کنگ بی و بلوچستان ءِ مردماناں چے وڑا آیانی زند ءَ را بہتر کنگ بی و امن ءِ نیمگ ءَ روگ بی۔ چونکہ مئے کرا وہد کم ایں، ما گڈی یک جستے ترا کنگ لوٹاں کہ تو وتی اے وہد ءَ کہ گچین کاریاں بہر زرتہ، وتی حلقہ ءَ را، وتی پبلک ءَ را، مخلوق ءَ را تو چے پیغام دیگ لوٹ ئے؟ بچار، مخلوق ءَ را منی پیغام ایں، مخلوق وت چہ ما زیادہ سمجھدار ایں، زیادہ پولیٹیکل ایں، او مرچاں کہ ٹیکنالوجی انچو دیما شتا کہ گپے ہر جاگہ بی ساری ءَ مردماناں سریں۔ نوں مردماں بلیدہ ءِ ترقی، بلیدہ ءِ بدحالی، بلیدہ ءِ مخلوق ءِ مشکلات، زامران ءِ مردمانی مشکلات، آیانی بدحالی، اے دیما تو روئے پیدارک ءِ معاملات و مشکلات، اے درائیں چیز مردماں دیستگاں۔ او اشی ءِ حل صرف من سرپد بیں 8 فروری ءَ۔ مردماں 8 فروری ءَ وتی ووٹ ءَ را شر استعمال کو، آ بہتری ءِ نیمگ ءَ رواں۔ منی پیغام ہمیش ایں، درو درائے ہر کس کہ ہستیں، آ بایدیں وتی حق ءِ رائے دہی ءَ استعمال بکن۔ آئی ءِ حق ایں کہ آ منتخب بکن کہ کئے آئی ءِ ایم پی اے بہ بی، کئے آئی ءِ معاملاتاں دیما بچاری و کئے آئی ءِ پولیٹیکل معاملاتانی سیٹلمنٹ ءَ بکن۔ تو من سرپد بیں اے مخلوق ءَ را کہ اے سرکار ءِ مردماں، سرکار ءِ نیمگا چی کہ نافذ بوتگاں، آرگ بوتگاں، آیاناں تیلانک دیگ ءِ یک موقع ءِ۔ مردم بایدیں اے موقع ءَ چی فائدہ بزوراں، بانداتیں گریوگ ءَ چی بہتریں کہ مرچی آ وتی ووٹ ءَ استعمال بکناں و اے جنجال و مشکلاناں ختم کنگ ءِ نیمگا یک قدمے دیما بجناں۔ منتوار واجہ تئی وہد دیگ ءِ، باز باز منتواراں۔ نوں چاروکاں چونکہ مئے کرا جست و باز ایں، بلے وہد ءِ نگیگی و کم بوگ ءِ سبب ءَ ما چمدا چہ پوڈکاسٹ ءَ وتی ءَ داراں اور دیم ءَ یک موضوعے یا دیم ءَ یک سبجیکٹ یا سرحال یا بنگپے ءَ ما یک برے پدا شمئے کرا حاضر باں۔ مارا موکل بدیے۔